کوئٹہ، ظہیر بلوچ ءِ 27 جون ءِ جبری گمشدگی ءِ ہلاف ءَ کہول ءِ مردمانی نو روچ ءَ چہ سریاب روڈ ءِ سرا زہرشانی برجاہ اِنت۔ تاہم انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں پیش رفت کنگ نہ بوتگ۔ کہول ءِ مردمانی گوشگ اِنت کہ ما وتی زہرشانیاں ترندی کاریں۔ 11 جولائی ءَ روانک ءِ دروشم ءَ مارچ کنان ءَ ریڈ زون بند کنگی اِنت۔ کوئٹہ، ظہیر بلوچ ءِ 27 جون ءِ جبری گمشدگی ءِ ہلاف ءَ کہول ءِ مردمانی نو روچ ءَ چہ سریاب روڈ ءِ سرا زہرشانی برجاہ اِنت۔ تاہم انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں پیش رفت کنگ نہ بوتگ۔ کہول ءِ مردمانی گوشگ اِنت کہ ما وتی زہرشانیاں ترندی کاریں۔ 11 جولائی ءَ روانک ءِ دروشم ءَ مارچ کنان ءَ ریڈ زون بند کنگی اِنت۔